حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تو میرا نام ہے جاوید بھٹی، تساں ݙیہدے پئے ہو جاوید بھٹی آفیشل۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میرے چینل تے نویں ہو تو چینل کوں لازمی سبسکرائب کر چھوڑو، تو بیل آئیکن کوں لازمی پریس کر ݙیو۔ اڄ اڳے ٻہوں رش ہی بڑا ہے، پتہ کیا وجہ ہے؟ چل تے تہاکوں ݙکھیندے ہیں رش کیا وجہ کنوں ہے، کیا مسئلہ ہے۔ تو ہݨ پیا ویندے۔ الیکشن دا میرے خیال معاملہ چلدا پیا، الیکشن دا۔ ݙیکھ سڳدے ہو، الیکشن دا معاملہ چلدا پیا۔ تو اساں ہݨ ویندے ہیں، اساں ویندے پئے ہیں ہݨ اڳے، اڳے تہاکوں چل تے ویڈیو ݙکھیندے ہیں۔ ݙیکھو، الیکشن دا معاملہ چلدا پیا، الیکشن دا۔ ریڑھی والا موٹر سائیکل مار ݙتے، بچ بچاؤ تھی ڳئے۔ ݙیکھ چودھاروں رش ہی رش ہے۔ ݙیکھ سڳدے ہو بلا رش ہے اتھاں یار۔ ووٹ کہیں دے تھیندے پئے، الیکشن کہیں دا تھیندا پئے، انہاں دے تھیندے پئے۔ ݙیکھ سڳدے ہو چور پارٹی دے۔ چلو اڳے ڄلدے ہیں۔ رکشے وی بڑے کھڑے، ݙیکھ گھنو۔ نون لیگ والے جھنڈے لاتھی کھڑے ہن سارے۔ او، رش تاں ٻہوں ہے اتھاں۔ ݙیکھ سڳدے ہو رش ٻہوں ہے۔ اچھا، اچھا۔ اے سب خیر خیریت نال فٹ فاٹ ہو۔ ݙیکھ سڳدے ہو رش ہی ٻہوں ہے اتھاں، ماشاءاللہ۔ ماشاءاللہ تاں نہیں آکھݨا چاہیے۔ چلو، جیڑھے میرے چینل تے نویں، چینل کوں لازمی سبسکرائب کر گھنو۔ اڳے تے ونڄ تہاکوں ماحول ݙکھیندے ہیں جو کیا مسئلہ ہے۔ چلدے ہیں اڳے۔ سئیں تھیندے پئن الیکشن، شیر ہلدے تے تیر ہلدے۔ تو میں تاں کہیں دے واروں کائنی، میں تاں ویسے ٻیٹھا ہاں انجوائے کرݨ واسطے۔ تو میں تاں عمران خان دے واروں ہاں۔ تو ݙیکھ سڳدے ہو ٹیبل ہی خالی پئے، تہاکوں ݙکھینداں بیک کیمرہ چلا تے۔ ݙیکھ گھنو سئیں خالی ٹیبل رکھے، نہ ووٹ والا سسٹم ہے تے نہ کجھ۔ میں ویسے ٻیٹھا یار، ٹھیک ہے نا؟ ہاں۔ تے میں تاں عمران خان دے واروں ہاں، عمران خان زندہ باد۔ ہاں، تساں کہیں دے واروں ہو، میں کمنٹ باکس تے لازمی ݙس ݙیویجو۔ تے ݙیکھ گھنو سئیں کرکٹ کھیݙدے کھڑن، نکے نکے، وݙے وݙے، چھوٹے چھوٹے، منے منے، ٻچے ٻچے، وݙے وݙے، ٻڈھے ٻڈھے کرکٹ کھیݙدے کھڑن۔ سئیں پارک دے وچ کھیݙدے کھڑن۔ اے سئیں پارک دا ماحول ہے تھوڑا سا۔ ݙیکھ گھنو۔ الیکشن نوں میں تاں فی الحال نکل آیا، دل نہ کریندا پیا ٻاہوݨ۔ عمران خان دا الیکشن ہووے تاں ٻاہوں ہا، نہ تاں نہ۔ تہاکوں سارا ماحول ݙکھا چکا ہاں۔ اے سئیں بڑیاں ٹیماں آیاں پن اتھاں سئیں، میچ کھیݙݨ آلیاں۔ تو ٻیا میݙے چینل تے نویں تاں چینل کوں لازمی سبسکرائب کر چھوڑن۔ ویندا ݙیکھ پیا۔ پولیس پچھوں لڳی ودی ہے۔ جیڑھے میݙا بھرا چینل تے نویں تاں چینل کوں لازمی سبسکرائب کر چھوڑن۔ بیل آئیکن کوں لازمی پریس کرن کہ میرے آنے والی ہر ویڈیو آپ کو ملتی رہے ٹائم تے۔ ہݨ سئیں اساں ویندے ہیں سڑک تے نکلدے ہیں، سڑک تے نکلدے ہیں۔ تے ول بݨیندے ہیں ویڈیو۔ تے اڳے تک ماحول ݙکھیندے ہیں بھئی کیہو جیہا ماحول ہے، کیا ہے، کیا حساب کتاب ہے۔ مزید میں تھوڑا نکل آیا۔ اے ساݙا سئیں کھڑے، کیا ناں ہے ایندا؟ بابر اعظم ویندا پئے۔ چلو۔ ہݨ کریندوں ویڈیو دا اینڈ۔ ولا ملسوں اپݨی نویں ویڈیو دے نال۔ دعائیں چ یاد رکھیجو۔ اوکے، اللہ حافظ۔